مدام أسماء شرف الدين خبيرة وأستاذة التجميل والمكياج والعناية بالبشرة باش تحكي لكم على منتوجات أرفية تجميلية وتنصحكم كيفاش تستعملوهم بطريقة صحيحة تخليكم تتمتعوا ببشرة صحية ومزيانة. مع أرفية تتمتع بخيرات الطبيعة وتحافظ على صحتك وجمالك. عسلامة، مرحبا بكم لزارفيا. اليوم باش نحكيو على المكياج اي بلو بريسيزيمون باش نركزوا على الباز نتاع المكياج اللي هي الفون دو تان والانتيسير. dans un premier temps باش نحكيو اول حاجه كيفاش نختاروا الفون دو تان تاعنا selon quel critère، كيفاش نعرف اللون اللي لازمني، كيفاش نعرف التكستور اللي لازمتني، وشنو اللي يمشي معايا وشنو اللي ما يمشيش معايا. اليوم احنا في تونس اون جينيرال عندنا مشكل نتاع شوا دو كولور ديجا، ومشكل زاده كيف في لو شوا دي تكستور. علاش؟ خاطر اوني مال كونسيي، وعندنا فكره في مخنا اللي لازم الفون دو تان يبدا فاتح، باش نبدا انا زعما باش نغطي لي زامبيرفيكسيون تاعي، ولا باش نغطي لي تاش، ولا باش نغطي اور ديجا الفون دو تان لو شوا دو لا كولور لازم ديما ان طون افتح من لون البشره نتاعي. معناها ما يلزمنيش انا نكون قمحيه مثلا لون وناخذ اون كولور تري كلير على اساس اني باش نبيض وجهي، بالعكس نبدا قمحيه ونحط لون فاتح برشا، لا كولور باش تولي تمشي على الجري، تمشي على الازرق. دونك او ليو بور امبيلير لو تان باش نزيد نرد لو تان مش حلو يولي تاغن، et ce n'est pas le but نتاع l'application d'un fond de teint en général. Le but نتاع l'application d'un fond de teint c'est surtout sublimer le teint، نحلي لو تان نتاعي. سي فري كو كان عندي سيغتين امبيرفيكسيون، عندي شويه ديتاش، عندي دي سيكاتريس ولا حاجه، ماذا بيا سي فري يبدا عندي ان فون دو تان باش يغطي وي اون افي. هذاك وقتها نحكيو على الكوفرونس نتاعو، اما زاده كيف اللون نتاعو لازم يكون اقل شويه من افتح شويه من لوني باش تنجم تكون لو بوت نتاعو سي دونيفيي unifier le teint، camoufler éventuellement les imperfections tout en sublimant. معناها نحلي l'application نتاعي، ما نخليش روحي معناها هوني نبدا لون ورقبتي تبدا لون، ولا لون لو ديكولتي لون. هذايا هما سي دي استيس اللي باش نعطيوهم لكم باش نعاونوكم باش نجموا ديجا نختاروا لا بون كولور. باش نختار لا بون كولور اش نعمل؟ ناخذ لا كولور نتاعي دو فون دو تان، مثلا زوز الوان انا شاكه فيهم، وين باش نجرب. برشا الناس تقول نجرب على لو دو دلاما، فكره غالطه، على خاطر البلاصه هذيا غامقه برشا، اكسبوزي ديما للشمس، سوقوا نخرجوا نتحركوا، دونك هذيا ماهيش البلاصه اللي باش تخليني نختار لو بون فون دو تان. برشا من الناس زاد كيف يجيو للقفاء نتاع البواني ويجربوا هوني بقعه فاتحه برشا، دونك مانيش باش تحكم على اللون كي باش نحطو لهنا باش يظهر لي غامق ياسر. دونك فينالمون وين نجم نجرب لا كولور باش نجربها لا هنايا ولا هنايا، باش نجي هوني اسو نيفو لا البقعه اقرب بلاصه للا كولور دو لا بوم تاعي. اذا كاني انا ماكيي مثلا ماكيجه ولا عامله ليكرون تاعي ولا اللي هو باش ما نفسدش مكياجي وباش ما نتراسيليش نعاود، دونك عندي البلاصه هذيا نجم نحكم عليها على الكولور نتاع الفون دو تان تاعي. هذايا اذا كاني انا ماكيي. اذا كان انا مانيش ماكيي فما بلاصه اخرى نجم نجرب عليها من فون دو تان الى كولور اللي هي اسو نيفو لا. دونك من شيره الماكسيلير من هوني بقعه بعيده على الشمس، معناتها الوجه ماهوش اكسبوزي برشا اسو نيفو لا، اي سور لاغيت هذه باش نجرب اللون باش نخدمو شويه وباش نحكم اسكو لا كولور تساعدني ولا ما تساعدنيش. فما حاجه اخرى اون كا اكستريم، خاطر ساعات نحيرو سي فغي في الالوان، حاجه ما تنجمش نغلط فيها، اللي هي نحط اون غوت دو فون دو تان انتر لي سورسي، نحل طريف لا كولور ونحكم على اللون اسكو يجيني ولا ما يجينيش. ديجا هذايا اذا كان انا نعرف البلاصه وين نجرب باش نعرف اللون نتاعي، ديجا سي اكسترا اوردينير باش نولي نفهم شنو
اللون اللي باش يباتيني وشنو هو اللون اللي باش نختارو. هذايا بارابور او شوا دو لا كولور. فما دوزيام فاكتور لازمني نحكم عليه باش نختار الفون دو تان تاعي اللي هي التكستور. التكستور فما دي تيب دو بو يدخلوا هنايا في لو شوا دي تكستور دو فون دو تان سي امبورطون زادا كيف اذا كان عندي اون بو غراس ولا اذا كان عندي اون بو سيش ولا اذا كان عندي بو ريدي لازمني اون تكستور ادابتي باش الفون دو تان او ليو معناها pour que le fond de teint sublime mon teint مش باش يخرج لي لي imperfections خاطر اذا كان باش ناخذ ان فون دو تان في التكستور نتاعو ماهيش ادابتي au lieu d'unifier au lieu de sublimer le teint باش نلقى نفسي نخرج في لي imperfections الكل les rides, les traces de boutons, les taches يزيدوا يظهروا etc. donc le choix de texture زاد كيف est important. برشا عباد يقول لك مثلا انا نعمل فون دو تان يخرج لي ما نحبش الفون دو تان ولا كي نعملوا يعمل لي برشا لي غيد يولي الفون دو تان يعمل لي غيد مش هي لي غيدي ديسيديمون. اور هوني سي لا تكستور هوني يبدا عندنا نعرفوا نورمالمون اللي سي لو شوا دو تكستور اللي خلى لي غيد يظهروا. اذا كان انا عندي اون بو ريدي ولا اون بو ماتور وباش ناخذ اون تكستور ايباس في الفون دو تان ولا تري كوفرونت bien sûr هاك les rides الكلهم باش يظهروا لنا. donc pour les peaux matures ولا pour les peaux qui ont des rides تو نعطيكم من بعد لاستوس كيفاش تكون لابليكاسيون تاع الفون دو تان باش ما يظهرش les imperfections باش يكون un teint sublimé باش تكون un éclat au niveau du teint sans pour autant mettre en valeur هاك les imperfections هذوكا وهاك les rides هذوكا. هذا هو pour par rapport هذوما les deux فاكتور اللي نعتمدوا عليهم باش نختاروا لو بون فون دو تان. باش نتعدى توا مع اغفيا. شنو وفرت لنا اغفيا بور ماكيي بور سوبليمي فو تان؟ اي با عطاتنا ان فون دو تان qui est déjà un fond de teint soin. اليوم en général les fonds de teint c'est du maquillage معناها juste pour maquiller le teint هكا. احنا on a de la chance avec Arvea parce que nos produits et notre fond de teint c'est un fond de teint soin. donc فيه de l'aloe vera à une concentration de 26%. فيه du beurre de karité qui roule au beurre de karité c'est que راهو عندنا un effet nourrissant hydratant. فيه des pigments traités innovateurs pour illuminer le teint خاطر c'est important aussi كي تبدا la texture bien travaillé et adapté, le teint va être sublimé. Texture bide, les actifs ils vont sublimer le teint et lisser la peau et unifier et bien sûr pour avoir un teint zéro défaut. On a de la chance d'avoir de l'huile d'argan. L'huile d'argan qui l'huile d'argan avec toutes les propriétés de cette huile, des effets anti-âge, hydratation, nutrition de la peau. On a également figue de Barbarie pour une peau ferme, pour une peau souple, douce et pleine de santé. Le plus kiff dans notre fond de teint, c'est que on a un indice de protection. Qui traite le fond de teint, la peau est protégée. On a de la chance également d'avoir un produit pareil. Alors, le teint et la couvrance. Le teint, quand on applique notre fond de teint et quand il est bien appliqué, un teint zéro défaut, on va dire. Il suffit juste de savoir bien l'appliquer et bien le mettre. La couvrance, c'est important aussi. La texture est choisie selon le type de peau. Quand la texture elle est choisie en fonction du type de peau, ça veut dire يا اما اذا كان عندي بو غراس باش ناخذ une texture fluide très légère. اذا كان عندي بو سيش لازمني نمشي sur une texture plus riche. اذا كان عندي une peau âgée ridée لازمني ناخذ une texture encore très légère très fluide باش les rides ما يظهروش. احنا هوني لا شانس سكو عندنا toutes ces textures en un seul produit. علاش؟ خاطر الكوفرونس مودولابل انا نحكم فيها. Quand je vais appliquer mon fond de teint, إذا كان عندي une peau مثلا mature, la quantité باش تكون شوية, il suffit juste de bien l'étaler et surtout le visage. إذا كان عندي une peau sèche, le couvrance, la texture نزيدها ميسالش خاطر فما beaucoup d'actifs qui vont nourrir la peau, qui vont l'hydrater et pour avoir un teint
sublimée. وإذا كان عندي une peau qui est grasse كيف باش نكون très légère dans l'application pour ne pas encombrer la peau, pour ne pas la suffoquer. معناها le teint est illuminé, le teint est unifié sans pour autant que la peau soit encombrée de produits. Pour les teintes, on a pour l'instant deux teintes, une couleur claire, une couleur foncée, beige rosé. Une teinte claire, ça veut dire fetha, ou une plus foncée, on est sur le beige rosé. Donc, comme je l'ai dit au départ, selon la carnation, أنا واللون نتاعي نحاول نقرب le maximum possible للون نتاعي pour qu'il n'y ait pas la différence entre le visage et le cou باش تكون un résultat naturel. هذا هو pour Arvea fond de teint. نتعداو توا للانتي سيرم. دونك كيما تعرفوا باش نحطوا لو فون دو تان ومن بعديك on va corriger les imperfections. les imperfections والا بالعكس معناها اذا كان l'imperfection est très معناتها قويه برشا اللون مثلا السيرم غامقه ياسر ولا عندي des imperfections des boutons ولا des taches نبدا la correction des imperfections ومن بعديك je couvre مع الفون دو تان بالفون دو تان. Donc l'anti-cerne, l'Youm Arvea nous offre un produit très efficace avec une texture naturelle, crémeuse, facile à appliquer. Donc l'anti-cerne, je نجي au creux de la cerne ونحاول je vais tapoter. La texture elle تمشي معنا سهلة ياسر في l'application. فيها base de cire sans aucune huile minérale, فيها de la vitamine E, فيها également des dérivés de la vitamine C. Donc ça aide à donner un bon résultat et que la texture soit facile à appliquer. Le pouvoir, il est couvrant aussi, on a un grand pouvoir couvrant. Sur l'imperfection, l'imperfection est pratiquement absente. Donc, l'imperfection. L'imperfection est très soutenue. مثلا السيرم غامقة برشا باش نبدا نحط le correcteur anti-cerne ونحطه على البلايص الكل ومن بعديك نحط الفون دو تان. واذا كان ما عنديش معناها لا سيرن ماهيش غامقه ولا ما عنديش امبرفكسيون نعمل الفون دو تان تاعي ومن بعد نجي كيف فك البلاصه وين جو فو وقتها يولي ان اوتر رول عنده الانتي سيرن نتاعنا يولي ان illuminateur. نجيو فك البلايص اللي فيهم مانك دو لوميير كيما او نيفو دو لا سيرن كيما هنايا سور لا زون on va dire تي ونعمل un passage de mon correcteur pour accrocher de la lumière au niveau de la zone T pour illuminer encore plus notre teint. La tenue de notre anti-cerne est de 10 heures, donc c'est un produit qui tient, une couvrance parfaite, les cernes sont atténuées, les imperfections également sont estampées et donc voilà tout ça avec bien sûr notre produit Arvea Sahaline.